يا الاهي هن دنيا جا سڀئي دروازا آزمائي ڏٺم. منهنجا پروردگار هن دنيا جو هڪ هڪ دروازو آزمايم ۽ ڪنهن به سچائي نه ڪئي. سڀڙن مون کي ڌڪاريو ٿي منهنجا رب پاڪ. چاچن، مامن، پڦين ايتري قدر جو رت جي رشتن به مون کي ڌڪو ڏئي ڪڍي ڇڏيو ٿي منهنجا پروردگار. بس آخري تو جو ئي دروازو کليل نظر آيو، تو جو ئي دروازو پڪڙيم ۽ منهنجا رب پاڪ. منهنجي زندگي جي هڪڙي خوشي آ اها شادي منهنجي. منهنجا پروردگار اها خوشي مون کي منهنجي جهولي ۾ ڏئي ڇڏ. منهنجا رب پاڪ مان شادي لاء ڏاڍو تڙپيو آ. هاڻي ته منهنجي عمر به ڏينهون ڏينهن پوئتي ٿيندي ٿي وڃي منهنجا رب پاڪ. مون کي شادي جي خوشي هڪڙي اها خوشي مون کي عطا ڪر. بيشڪ تون دلين جو بادشاهه آن. دلين جا راز ڄاڻيندو آن. توکي خبر آ ته منهنجي دل ۾ ڪيتري خوشي آ شادي جي، ڪيتري تڙپ آ. باقي هيء دنيا سڄي ڪوڙي اٿئي منهنجا رب پاڪ. هيء دنيا ڪڏهن به نه چاهيندي ته مان خوش ٿيان، مان شادي جون خوشيون ڏسان. منهنجا مائٽ ته بلڪل به راضي ناهن منهنجي خوشيء لاء منهنجا رب پاڪ. تون ئي منهنجي دعا قبول ڪر منهنجا رب سائين، تون ئي منهنجي دعا قبول ڪر. هي مان خواب ٿي ڏسان جا حقيقت آ. هي سج ڪاڏانهن اڀريو آ؟ ابا هي مصلو، هي تسبيح، مان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ابا. ابا مون کي به ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. جڏهن مان دنيا جا دروازا ڏٺا نه، دنيا جا رنگ ڏٺا نه، پوء مون کي ڳالهه سمجهه ۾ آئي ته هيء سڀ دنيا ڪوڙي آهي. هتي دنيا جا رشتا سڀ ڪوڙا آهن. هڪڙو الله جو دروازو آهي، جيڪو مون کي خوشيون ڏئي ٿو سگهي. تڏهن اچي الله جي دروازي جي اڳيان جهڪيم ۽ ابا! ابا هاڻي ڳالهه سمجهه ۾ آئي نه ته هڪڙو الله کان سواء ٻيو ڪوئي به ڪنهن جو ڪونهي ڪو. هاڻي توکي سڌو رستو هٿ آيو نه ته اهو تون پهريون الله جو در پڪڙين ها نه، تون ان کي ٻاڏائين ها، عرض الله کي ڪرين ها، نمازان پڙهين ها، سجدا ڪرين ها منهنجي مالڪ کي ته ڪڏهوڪ تنهنجي شادي ٿي وڃي ها، تنهنجي ٻچڙا ٿي وڃن ها، بس تون. بس مان دير ڪئي امان. منهنجي چوڻ تي نه لڳين ابا، مان توکي پهريون تون هيترڙو هي توکي مان چوندي هيس ابا مدرسي وڃ مدرسي وڃ ڀڄي ڀڄي ايندين ڀڄي ڀڄي ايندين، اڄ توکي اها منهنجي ڳالهه ياد پئي نه ها. هاڻ توهان کي اها اڄ ڳالهيون ياد اچن ٿيون جڏهن مون کي مصلي تي ڏٺو. توهان به مصلي تي ويهي ويهي دعائون گهري شاديون ڪيون ها. پر مون کي خبر آهي مان سڄ دنيا جا سڀڙن جا رنگ ڏٺا نه، هنن چاچن جا، هنن مامن جا، انهن جيڪو سو پڦين جا سڀڙن جا رنگ ڏٺم ته هڙن ئي مون سان جيڪو سو نه نڀايو آهي. الله جو دروازو پڪڙيم ڏسان. ابا چاچا ماما پنهنجي جاء تي الله جيڪو آ اهو جيڪو آ عبادت لاء آهي ته ماڻهو ڪري نه الله جو در پڪڙجي نه توکي صحيح در سمجهه ۾ ئي نه پيو اچي تون هر مامي ڏي ڀڄي هر پڦيء ڏي ڀري هر چاچي ڏي ڀڄي پر هاڻي توکي سمجهه آئي آ ته الله تنهنجي ڀلي ڪندو. منهنجون به توکي دعائون هن ته الله تنهنجو ڀلو ڪندو، الله ڪندو تون ٻچڙن وارو ٿيندين، ٻڍڙو ٿيندين، ڏوهٽن پوٽن وارو ٿيندين، منهنجون توکي دعائون هن ابا، باقي هاڻي انهن جي ڪڍ نه لڳ. اي لائبڙيء کي ڇڏ تون، باقي توکي سهڻي ڪنوار، ماء جي دعا ٿي لال ڪنوار توکي جهنگ ۾ ملندي. جهنگ ۾ ڇا ڪندي اتي؟ ابا الله سائين جيڪو آهي نه لال ڪنوار پنهنجي منهن سان ڏيندو نه توکي. پنهنجي منهن سان ڏيندو ته ڪنهن گهر ۾ ڏيندو نه جهنگ ۾ ڇا ڪندي؟ اهي مثال هوندا آهن عقل جا انڌا. هاڻي مان توکي ڳالهائي به نٿي سگهان، تنهنجي هٿ ۾ اهڙيون شيون آهن، توکي مان ڇا ڳالهايان؟ تون مون کي مثالون نه ڏي، مثالون به اهڙيون ته ڏي ته ڪو گهر ۾ هجي، ڪو بنگلي تي هجي، ڪٿي هجي، جهنگ ۾ توکي لال ڪنوار ملندي، معنيٰ جهنگ ۾ اڳ ۾ ئي ٿڙيل هوندي آهي نه. اهي مثال ڏبا آهن ته توکي لال ڪنوار ملندي. اهي نصيب جون ڳالهيون آهن نه. الله ڪري توکي ڪو چڱو گهر ملي وڃي، وڏو گهر ملي وڃي، جيڪا کيون چيو اٿئون مالڙو سڀ ڪجهه تنهنجي لاء. باقي هاڻي تو وٽ ته ڪجهه ڪونهي سواء نالو ٿي الله جو. هاڻي ويهي الله کي پڪار، ڏئي وڃو الله پنهنجي گنج مان منهنجا مالڪ، او نالي الله جي ٻيڙو تار منهنجو. آهيان نيندر نماڻي، آهيان نيندر نماڻي. آهي آڌار تنهنجو نالي الله جي منهنجون دعائون ٿي ٻيڙو تار تنهنجو. جزيرو منهنجا رب اتي به لالچ ٿي ڪرائين اتي به چيائين ته اها ڀائي ڏجانس جيڪو پئسو کڻي اچي. هيء دنيا رڳو پئسي جي پويان اٿئي منهنجا رب هيء دنيا پئسي جي پويان اٿئي. اوهان کي پئسي جي لالچ. چاچن کي پئسي جي لالچ، مامن کي پئسي جي لالچ، پڦين کي پئسي جي لالچ. پئسو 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 پر ڪنهن جي خوشي جي ڪا پرواهه ڪونهي منهنجا رب. تون مون کي صرف خوشيون ڏجان. مون کي پئسو نه کپي منهنجا پروردگار. مون کي شادي جون خوشيون ڏيکارجان. مون کي شادي جون خوشيون ڏيکارجان. ڏاڍو سکي ويو.